خمسة الغار. الله أكبر. التماس دعا با حضور خدا. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. يوم الله يعلم الغيب إلا هو. يوم الله يدبر الأمر إلا هو. يوم الله يصرف السوء إلا هو. يوم الله يرحمكم الله على نعمة. يوم الله يحيي العظام الموتى إلا هو. هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. وبحق أنزلناه وبحق نزل وما أرسلناك إلا مبشرا ونذيرا. وبحق قاف ها يا عين صاد. وبحق حاميم عين سين قاف. وبحق واحد الأحد الصمد الفرد الذي لم يلد ولم يلد ولم يكن له كفوا أحد. كذلك الله ربي وكذلك الله ربنا. بسم الله الرحمن الرحيم. يا صاحب الزمان أدركنا ولا تهلكنا بحق جدتك سيدا. سلام الله. سلوات پڑھی کرو حسین دی عظمت. بسم اللہ الرحمن الرحیم. یا کاشف الکرب عن وجه الحسین علیہ السلام. اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام. یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ بحق. اللہ حاضری قبول فرما. اللہ جو آئین قدم قدم اجر عظیم عطا فرما. اللہ میرے بھائیاں دا اپر خلوص اہتمام عبادت شمار فرما. اجر عظیم عطا فرما. مرحومین دے درجات بلند فرما. اللہ جڑا جڑی حاجت رکھی بیٹھے قبول فرما. شہداء دے درجات بلند فرما. کربلا لنا المحشور فرما. بارہویں دا جلد ظہور فرما. بحق سیدہ دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لانت. اپنی اپنی مرحومین دے درجات دی بلندی واسطے ایک صلوات پڑھو بلند آواز. حسب معمول اپنی ڈیوٹی دا آغاز ایک فرمان تو کرنا چاہنا. کوئی لمبی مجلس نہیں پڑھنی. میں کم از کم 12 بجے آیا اور چونکہ میرا گھر رہی میں نہیں آکھا میں پڑھنا ہے اور میں پڑھ کے وجنے کی نہیں نہیں تو جو ہے ذرا بہ تھک پیا ہم، ورنہ میرا سینئر بھائی ہے غلام عباس مالک مزید بخت عطا فرما. چھیویں سرکار پہ فرمینن بروز حشر بڑا گرمی والا ڈی ہو سی، بڑا اوکھا ڈی ہو سی، بڑا پر اضطراب ڈی ہو سی، پر فرمینے پہن کہ او بندہ بڑا خوش ہو سی، بڑا پر سکون ہو سی، اور 14ویں دے چاناں گو اون بندے دا چہرہ چمک سی جڑا ساری ذات تے کثرت نال صلوات پڑھ رہا ہے. اللہم صلی علی محمد و آل محمد وجل. درود پڑھا کرو. جڑا شیعہ ہے اندے دے واجب ایک تسبیح تا ڈیلی پڑھے. جڑا آل محمد دا منن والا ہے تا روزانہ ایک تسبیح درود دی ضرور پڑھے. جڑا درود پڑھ دے اندہ رزق ودھ دے. جڑا درود پڑھ دے وہ دکھا نہیں تھیندا. جڑا درود پڑھ دے وہ بے اولاد نہیں رہندا. جڑا درود پڑھ دے 14 ہوندے تے خوش تھیندا. جڑا درود پڑھ دے اون دی قبر سوکھی ہو سی. جڑا درود پڑھ دے اون دا حشر سوکھا ہو سی. اج ہی چپے ہیں تے تیری مرضی دی بات ہے. درود او عمل ہے جو اللہ پڑھ دے تو ہی پڑھ.
ہتھ اچے مالک اس نہ عطا فرماوے تو درود دی فضیلت بیان کر چھوڑی زیادہ دیر بھائیاں کو نہ بلہاوا اے ممبر حسین ابن علی ہے اگر اے ممبر حسین ابن علی ہے تو اے مدرسہ حسین ابن علی ہے اور مدرسے دے وچوں انسان کچھ گھنن آندا ہے ہور کچھ نہیں تو کوئی ہک دا لفظ گھنون اور ون کے اپنے بچوں چ اپنی نسل چ کنورٹ کر پیش کر وہ تو لفظ تیری نسل جاری و ساری رہے تیری نسل چ حسینیت برقرار رہ سی ایک درود پڑھو آل محمد دے ذات بی بی ماما کو اپیل ہے ذرا اپنی آواز کم کرو چاہ بولن چھوڑ دیو حسین بادشاہ دی کچہری چاہ بیٹھے ہو اور او وی آئی بیٹھی ہے جڑی شام دا پند کر آئیے تو اوندے آمن دے احترام وچ اتنی بلند آواز نہ اور یقیناً او بی بی وی آئی بیٹھی ہو سی جڑی آوے ہا تو پیو ممبر چھوڑ دیں گا اس ویلے تو میں بیٹھا تو میں نہیں سنا جو کہیں پڑھا ہوئے وڈی سین دا مضمون تو مضمون تو ٹائم بھی نہیں کچھ دکھ سنو کہ حسین دی ماں دکھی کتنی آئی اللہ اکبر کتنے دکھ ہے سیدت النساء العالمین بی بی تے بھائی جان جو پیو دے ٹرن دے کچھ دیاں ہی بعد آتی بیٹھی ہے بابا اتنے دکھ آئیں جو راتاں تے آوین ہا تریہ بن ونجے نا جو ڈیہاں تے آمن ہا تا راتاں تبدیل تھی ونجے نا یار ممبر حسین دی قسم ہے جوانی سب کو پیاری ہوندی ہے بھائی فیصل غلام باز ایک فارسی دا ذاکر پیا پڑھدا ہا قم وچ مسجد اعظم وچ آغا امینی اور وہ پڑھتے پہ ہونے ہیں جوانی سارا کو پیاری ہوندی ہے سارے جوانی کو پسند کرے ہونے ہیں کوئی ایڈی دکھی تھی گئی ہے حسین دی ماں 18 سالاں بابے دے بعد آتی بیٹھی اللہ میں کو موت دے چا انشاءاللہ کدی اپنے غم میں چاہے نہ کریں میں آکھ ہے جو میں تھوڑا پڑھساں تو میں تھوڑا پڑھساں حسین دی ماں اتنی دکھی تھی گئی ہے جو جوانی چاہتی بیٹھی اللہ میں کو موت دے چاہ اور ماں بنی تو بھی مثالی ندیم بھائی نہ اس جیسی کسی دی ماں نہ این جہیں سین وقت دنیا تے آسی اے دوہے شہزادن حسین بادشاہ تے حسن بادشاہ جڑا میں تو دیدھا بیٹھا ہے میں دیا سختی ہوں دی استاد آنگو با دیکھو میں دو جڑا دیدھا بیٹھا ہوں دی ہائے ضرور تھی سی ٹردے ٹردے آگئن بابے کل بابا ایک سوال ہے جی حسین بابا میں حسین ہاں بابا میں مظلوم ہاں بابا میں غریب ہاں بابا اے حسن ہے اے امیر ہے این کدا ہاں نہیں پوچھنا اے سوال میں کرے نا میں کو جواب دیو بابا میں تھو کو کتنا پیارا میں وقت تک ہے جن دی توجہ ہوئی اندے جگر جو ہائے نکسی حسین بادشاہ دے پیو آکا حسین تو میں کو بہت پیار ہے بھلا ہوئی ہائے کرنا اللہ وقت پہ فرمینن ہے بابا میں اممہ کو کتنا پیارا ہاں حسین بادشاہ دا پیو دے تو اما کوئی بہت پیار ہے رنے تے ڈھا نکل گئی ہے دے بابا میں نہ پوچھ دا اچھا تو پوچھ دے اما کو لاج کتنا دیئے سارے کل مو کیوں لکیں دیئے بابا میں سامنے آنا اما چہرہ لکیں دیئے بھلا ہوئی ہائے کرن آلا بھلا ہوئی ہائے کرن آلا شال جی بسم اللہ بابا میں ہزار دفعہ کھا بابا اممہ کل پوچھ دے ہو میرے کل مو کیوں لکیں دیئے دھا نکلیے نبیان دے ناصر دی میں آدھرا نہیں میں آکھا اس نے کچھ دیہاڑا بعد دسے سا او میں صدقے تھی ونیا
دیہات تے کہیں گھر کو جو بھا لگ ونجے تا سارا پنڈ سارا گاؤں تھاں برتن چا کے او بھا بجھے سی ایویں ہے نا سائیں اللہ واسطے دسو سارا علاقہ بھا بجھے سی تے جے کو سارا شہر بھا لاوے میں سب کے تھی ونیا سارے کٹھے تھی کے در تے کٹھے آئے بھا لگ گئی اے جملہ میں آکھے اگلا تسا آکھنے تے میں وین چاواں بھا لگ گئی دروازہ ڈھے پیا ہن اگلا جملہ دس دروازہ کہندے اتے ڈٹھا نبیاں دا ناصر وی میرا مولا علی ہر نبی سدے لیکن جیویں حسین دی ماں سدے نا ایویں کہہ نہیں سدا بی بی آدی یا علی میری موک گئی بی بی آدی نا میری بھیڑے نا کوئی میرا بھرا ہے بی بی آدی مارا بسم اللہ میں ہزار دفعہ بی بی آدھی یا علی میری مک گئی بی بی آدھی مرن لیا گئے چھڑا مرن لگو ہی نہیں جیڑی اولاد لے بیٹھے ہو سر جاؤ بی بی تڑپ دے ہوئے ہائے جل دے ہوئے دروازے تو تلوں تڑپ دی ہوئی بطول آپ باہر آئے رو گیا دن دئیے من میں دا بخت گن گئے ہن جڑا دیکھسی رو کے دئیے دھیے بی بی علی کو مسجد دے بی بی آدھیے میں گبا بے علا لباس دے میں علی کو گھنا ماں ہن پیو علی باپی پیو علا ماما کیتا مسجد یا کرو میں محمد بن گیا بی بی آدھی میرے علی کو چھوڑا میری آدھی پیارانی نہ روے او جڑا امیر ہوے حسین دی تھوڑی تے آیا بیٹھے منزل ودھا فیصل بھائی میں کتاب وچ بھی پڑھے مقتل شوستری آغا جعفر شوستری لکھنا لے اندہ اردو ترجمہ تھی ہی نہیں جیڑی شہادت ودی سین دی کتابی چے میں ممبر دیت رکھی کھنا پاکستان اچ پڑھی بھی نہیں وین دی میں کو حسین دی قسم ہے جے پاکستان اچ ہو شہادت پڑھی بنے مومن ماتم کریں دے مر ویسن ہک جملہ ہوں شہادت دا ہک جملہ ہوں کتاب اچ پڑھ دا کتاب والا لکھ دے یہ ویلے رسول دی دھی مسجد آئی علی شہنشاہ دی کیڑی حالت آئی مولا علی مسجد فرش تے ستے ہوئے بی بی آدھی حیا کرو نبی دا ناصر اوکھا چھڑا کے علی شہنشاہ کو ویڑے گی نہیں کون ماں حسین دی آ کے بی بی مٹی دے بیٹھی بی بی آدھی یا علی میں کو دو دکھ کھا گئن ہائے کریں رو کے لی شہنشاہ فرمینن بطول کیڑا دکھے بی بی آدھی یا علی میرا پہلا دکھ ہے میں کو زینب دے سامنے مارانے اور میری آلیا ڈر یہی ہے میری گل سوم رون دیئے علی شہنشاہ فرمینن زہرا دو جا بی بی آدھی یا علی جہ میں گھوما رہے او وال والا علی آدھی چادر دو دے دھائی میں آدھی رہی آیا کر میری پردادار دھیئے اللہ علیہ وآلہ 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 وآلہ